وہ اسی طریقے موسیٰ علیہ السلام اتنے ہی سن مائک آخر لگے موسیٰ تو اللہ کا کلیم ہے, اللہ کا حبیب ہے, اللہ نال بہت تو پیار کرنے, اللہ تیرے نال پیار کرتا, تو اللہ کا نبی ہے, تو اس طرح نہیں کر سکتے اللہ کو مینو ایک بچہ گن کے دے دے. میں موسیٰ علیہ السلام جی کتور تے گن کے ڈگے جی مائی بڑیاں گلاں کر دی ہے کہ تیرے اللہ کو ایک بچہ نہیں ہے جڑا مینو تو گن کے دے. اگر لوح محفوظ سے نہیں گا تو میرے مولا پھر بھی اس کو دیو دے دیو ہے. مائی اینو پریشان کرنی ہے, روز پریشان کرنی ہے. وہ اللہ پاک سن موسیٰ علیہ السلام نو کیا کہنے کہ ٹھیک ہے وہ گھر پر بچہ اسی ہے تو بچہ 16 سالہ اسی ہے. 16 سالوں سے اوپر ایک دیہڑے کا نہیں ہونے لگائی بس. وہ موسیٰ علیہ السلام اس نے اور کوئی گل نہ کی تھی, مائی تیرے گھر اللہ بچہ دے سی ہے, بچہ دے سی. مائی بڑی خوش, مائی یہ نہیں دسے یار 16 سالہ میں. موسیٰ علیہ السلام اپنی دلی چ سوچیا کہنا یار 16 سال تو مائی اپنے بچے نے ذرا کھیڑ سی اسی کوئی 16 سال زندگی تو چنگی گزر سی. اس یہ نہیں پتا ہے اس بچے نے اسے پیار کتنا ہو سی, بچے اپنی ماں نال کتنا پیار ہو جلسی ہے. وہ بیچاری بڑی پریشان اپنی جگہ تے ہے. وہ جس لئے اللہ بچہ دے دیتا, موسیٰ علیہ السلام لکھ لیا آج پہلے دن ہے. اس تو بعد تہاڑا سال مہینے سارے موسیٰ علیہ السلام لکھ لے رہے. جس لئے بچہ ہوتا 16 سالہ کا پورا, موسیٰ علیہ السلام آمنے کرو سارا ہر چیز چکنے سیدھے اتنے بچے کو پہلے جانے اتنے ہے کتور تے اللہ کو پوچھنے کہنا اس بچے کی جڑی موت واقعہ ہونی میرے مولا وہ کی واقعہ ہونی کہنے اس گھر تکیاں نہیں مجھا حاجی تکیاں دودھ چو سی سپ نکل سی چک مار سی تو مر جا سی. موسیٰ علیہ السلام مڑ کے آ گئے جی بندہ ٹی وی تے بیٹھا ہونا کوئی چنگا یا کر کے پاٹ تکڑا ہے بڑے انج مودی نال نظراں پار کے انج کر کے تکنے پین جلے بچہ یہ دودھ چوہن واسطے آیا انج اس دودھ موسیٰ علیہ السلام اس بچے سے دودھ چویا چو کے بالکل خیر خرید نال اٹھیا تو تکیا دے باوا ہے کہ بالکل وال ہے جھاڑیاں نال جناب کپڑے پھٹے تے پرانے ترانے ہیں. اور اس کو گیا تو نال ہی تکنا کہنے بابا تینوں بھوک لگی دی نا. اس نے آخیا مینوں بھوک لگی دی کہنا بابا تینوں بھوک لگی دی مینوں لگنا ہے چلو میں تینوں دودھ پیانا. وہ جناب گڑوی دودھ پا کے اس نے دیتا باوے نو, اس ایک گلاس دوا گلاس تریا گلاس دیتا گڑوی دودھ اسا سارا پلا چھوڑیا. تو آخنا بابا تسی تے کھلو تو میں دوئی مجھ بھی چو کے آنا کہنا جا بچہ خیر نہ چوان. وہ گیا جناب این چوہن واسطے ہے چوہن واسطے گیا تو جس لئے جناب ادھا دودھ چویا مجھی دا ادھا دودھ چویا نال ہی سپ نکلیا. وہ سپ یہ نکلیا موسیٰ علیہ السلام آخر اللہ بھائی کاروائی پہ گئی ہے نال ہی بچے سن چاہ کے گڑوا ہینج ماریا جناب تو سب مر گیا. وہ موسیٰ علیہ السلام جناب چارپائی تے ٹکے نے میرے مولا تیرے فیصلے بدل دے تو آخیا جناب گڑوا مار سی سپ اس نو چک مار سی یہ تو گڑوا مار کے سب مار چھوڑیا تیرا فیصلہ بدل گیا. کہنے موسیٰ بڑا عجیب ہے کدی بارش منگنے کدی بچے منگنے کدی کی منگنے کدی کی منگنے. وہ پہلی دفعہ وہ جڑا بندہ میرے کو وہ جسا دودھ پلایا اس پہلی دفعہ یہ گل آخری جا بچہ خیر نہ چو کے لیا تو میں خیر کر چھوڑی ہوئی گل برداشت ہی کریا کر. آپ کنڈے والی بیری تے چڑھنا نہیں چاہیے پانی ہوئے چڑھے کا بھی وڑنا نہیں چاہیے بھائیوں نو آپس میں لڑنا نہیں چاہیے نوانا ہوا پجیا تو ترٹیا کا پوایا کا کھانا نہیں چاہیے. رب جس کو عزت دے دیکھ کے سڑنا نہیں چاہیے. جیڑی گل تساں میں دسنا سا اے امریکہ سن طالبان نال اے مذاکرات ختم کوئی نہیں ہے پھر مذاکرات پھر ختم پھر مذاکرات پھر ختم کدی مذاکرات ہیں کدی نہیں ہے. یہ جڑے معاملات کر کے اس نے ان اندر اس بگاڑ پا چھوڑیا ہے. آگے چلنے لے کوئی معاملات نظر ہی نہیں آندے. طالبان کے ساتھ کبھی بھی مذاکرات جڑے خالصتاً ہوندے نا وہ نہیں ہوندے پہ وہ نہیں ہوندے پہ. جوڑنا کبھی توڑنا یہ مناسب نہیں. مذاکرات جوڑ کر توڑے نہیں جاتے. امریکہ کو چاہیے کہ عسکری قیادت کے ساتھ باشمول عمرانی حکومت مل کر ایک امن معاہدہ تہ دل سے کریں اور مل بیٹھ کر معاملات کو سلجھائیں. اگر یہ معاملات سلجھ جاتے ہیں تو میں آپ کو یہ بات بتاتا ہوں کہ بہت ہی اچھی بات ہے. ورنہ یہ جو مذاکرات ہیں یا طالبان ہیں یہ ایک ایسی چنڈگاری ہیں ایسی چنڈگاری ہیں. اس کو آپ نے چنڈگاری نہیں سمجھنا. یہ چنڈگاری نہیں ہے, یہ طالبان ایک بم ہے. احتیاط برتیں
तो रास्ते बेहतर हो सकते हैं। जितने बेरोजगार हैं तालिबान हैं उनके लिए मिल बैठकर मामला तय करें और मशरे के साथ तालिबान के लिए कोई रोजगार इकट्ठा करें और अफगानिस्तान हुकूमत के साथ मिल बैठकर चलें और रोजगार के जो मौके हैं या मामलात हैं उनको हल करें तो फिर तो कम बहुत अच्छा बन जाता। ये जितने बेरोजगार तालिबान फिरिया लगे ने बार्डर ते या आगे पीछे TTP इनको अपनी नज़रों में रखें और TTP के हाथ न चढ़ने दें। और अफगानिस्तान में मनज़म दहशतगर्दी के ख़तरात मौजूद हैं। चेयरमैन सेनेट के लिए जोड़ तोड़ जारी लगता है। दोनों के लिए फिर बोलियां लग रही हैं खरीदो फरोख्त की। सेनेट इलेक्शन से पहले दिन की वीडियो सामने आई और इतनी बड़ी शिकायत के बावजूद किसी किस्म का कोई नोटिस नहीं लिया गया। एक निजी टीवी के मुताबिक नवाज शरीफ ने PDM को पैगाम दिया कि लॉन्ग मार्च इस्लामाबाद के बजाय रावलपिंडी जाना चाहिए और उससे साफ जाहिर होता है कि ये लोग वही कुछ करेंगे जो इनका पहले से बयानिया है। ये कह चुके हैं हमने अपने एजेंडे से पीछे नहीं हटेंगे। पाकिस्तान तरक्की के दाने पर खड़ा है, काफ़ी हद तक अपनी मंजिल की तरफ बढ़ चुका है। जो दिखाई दे रहा है पाकिस्तान एशिया में उभरती हुई माशी कुव्वत। इटली टूरिज्म से बहुत पैसा बनाया है और हमारे यहाँ टूरिज्म के लिए मरी से लेकर सेमलूक झील और गिलगित बल्तिस्तान सकर्दू हैं कि जो टूरिज्म है इनमें शानदार मौके हैं और अभी भी इनकी अनगिनत शाही महल खुशी से नहीं छोड़ा। मगर कल के इंकशाफात के अदावतों रंजिशें साजिशें शाही ख़ानदान की बहू ने राज से पर्दा उठा दिया और वक्त भी आया जब वो जिंदा नहीं रहना चाहती थी। काले रंग को भी निशाना बनाया गया, झूठी खबरें फैलाई गई। अब चुप नहीं रहूंगी, घर की बातें मीडिया को बता दी गई और जितने भी मामलात हैं वो तुसा मतलब कर सटें। हुण इस के तकना जिहड़े मामलात करने हैं या छुपाने के काबिल हैं।